أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. تختی نمبر 15. تشدید مع التشدید. تشدید مع تشدید. یا زا زبر یز، زا کاف زبر زکاف، کڑا زبر کا یزکا. یا ذال زبر یذال، کاف زبر ذکاف زبر کا یذکا. را پیشرو یذکرو. همزه لام زبر ال، میم دال پیش مدال. ثا زبر دث، ثا زیر ثی، المدثی. را پیشرو المدثرو. همزه لام زبر ال، میم زا پیش مزا، میم زبر زم، میم زیر می، المزمی المزمی. لام پیشلو المزملو. عین لام زیر علام، یا زیر لی، یا زیر لی، علی. یا زیر یی، نون زبرنا علیین. عین لام زیر علام، یا زیر لی، یا زیر یی، علی. نون زبرنا علیین. عین لام زیر علام، یا زیر لی، واو پیشیو، علیو. نون زبرنا علیون. همزه نون زیر النون. لام زبرنا اللام زبر لا، إن اللا. ذال يا زير ذي، إن الذي. نون زبرنا إن الذين. همزة لام زير اللام، لام زبر لا، اللام زبر لا، إلا اللا. ذال يا زير ذي، إلا الذي. نون زبرنا إلا الذين. ميم نون زير من، من. شين را زبر شر، نون زير النون. فا زبر نفا، کڑا زبر فا، شر نفا. ثا کڑا زبر ثا، شر نفاثا. تا زیر تی، شر النفاثات. شين را زبر شر، نون زیر النون. فا زبر نفا، کڑا زبر فا، شر النفا. ثا کڑا زبر ثا، شر النفاثا. تا زیر تی، شر النفاثات. فعين زبر فع، عين ألف زبر ع، فع. لام لام دو پیش لام زیر لی،
فعال لي ميم ألف زبر ما فعال لما يا بيشيو رايا زيري فعال لما يري دال فيشدو فعال لما يريد. صدق الله العظيم.